ڏي حال احوال مشير، عيد ڪيئن گذريئي؟ رئيس صاحب بس جيئن توهان کي خبر آهي مان توهان جو مشير هان، اسان کي پنهنجا پلاٽ آهن، پنهنجا بنگلا آهن، پر عيد جي ڏينهن توهان اهو سٺو نه ڪيو جو توهان مون کي وڃي ڪري منڍي هنئي آهي وڃي اوجهرين ۾ ۽ تنهنجي لاء گوشت رکيو آهي گوشت جو چئي ڪري ۽ توهان مون کي اوجهرين جي مٿان آڻي بيهاريو، اهو ڄڻ ڪسو ڪم ڪيو آهي. ها اهو مان ڪسو ڪم ڪيو، شرم نٿو اچئي، تون اهو سٺو ڪم ڪيو، مان وڏيرو آهيان، منهنجي عزت آهي، دنيا منهنجي عزت ڪندي آهي، پري پري جا فيصلا مون وٽ ايندا آهن ۽ دبئي جا فيصلا مون وٽ آيا آهن ۽ تون اچ عيد ڏينهن منهنجي هڏا اچي منهنجي در تي اچي ڦٽي ڪيا، هڏا ماڻهو ڪتن کي ڏيندا آهن، تون منهنجي در تي ڦٽي ڪيا. تو جو شان منهنجو شان برابر آ. رئيس هڏا وڏي ڪم جا هيا، توکي خبر ئي نه هئي، هڏن تي ٿورو ٿورو گوشت لڳل هيو، پر هاڻي توکي اها عزت راس ناهي ته مان ڇا ڪيان، هڏن ۾ ٻيو نه ته سڪائي ڪري تون ڊنر سيٽ به ٺاهي سگهين پيو ان مان. هاڻي مان فيڪٽري آهي ته مان ته ڊنر سيٽ ٺاهيندو ويٺو آهيان، منهنجو ڪاروبار عقل جو ٿي نه. بهرحال هاڻي فيصلو اسان جو ڪير ڪندو اهو؟ فيصلو ڇا جو فيصلو هاڻ تو مانجي ايتري اتري آهي مان تو سان به فيصلا ڪندم مشير سان مان پاڻ ٻين جا فيصلا ڪندو آهيان مان فيصلا کڻي وڃان ٻئي امير وٽ وڃان پٽ ائين نه ٿيندو آهي جو تون ڪئي. مان پاڻ توهان جو مشير هان اسان کي پنهنجا پلاٽ آهن پنهنجا بنگلا آهن. تنهنجا پلاٽ مان ڌوڙ ڪندس. سائين وعليڪم سلام وعليڪم سلام بابا ڇا حال آ خير ٺيڪ ٺاڪ. ڪيو ڇا ٿا چراغ دماغ خراب ٿيو اٿو وڏيرو مان هان ڪي بهيا وڏيرو آ. بابا ٽوپي هن کي ڀلي پاتل آهي نه. ٽوپي کي ڀلي جيڪڏهن ٽوپي ڀلي وڏيرو هو آ. بهرحال رئيس ڇڏي ڏي اهڙي ڪا ڳالهه ناهي مان توهان جو مشير هان اسان کي پنهنجا پلاٽ آهن پنهنجا بنگلا آهن مهمان آيا آهن رئيس انهن کي جڳهه ڏي ويهه هيڏو ويهه تون. سائين اسان سمجهيوسي ته دولارو گهرايو اٿو. لاهي لتر وٺاء دولارو مان ٿو گهرايان. بهرحال رئيس جڳهه ڏي مهمان آيا آهن جڳهه ڏي مهمانن کي. جڳهه تون ڏي مان ڏيان. وڏيرو مان آهيان هن وڏيرو چيو ته تون وڏيرو ٿي وئين اچو ويهو هي مانجي ڪرسي آهي هن ۾ هي مانجي ڪرسي چڙهي ويهي رهيو چريو ماڻهو. هاڻي مون کي ٿو چئي پيو ته تون مون کي جڳهه ڏي تون نٿو اٿين هن توکي وڏيرو چيو ته تون وري وڏيرو ٿي وئين منٽ ۾. نه سائين نه مان ته مشير هان توهان جو اسان کي پنهنجا پلاٽ آهن پنهنجا بنگلا آهن مس مس ڪو فيصلو آيو آهي پڇو هن کان ڇا مسئلو پر هڪ ڳالهه ٻڌ توهان کي ڇا حال آهي خير آهي خوش خير ٺيڪ ٺاڪ ٻيو تون ڇو ٿو چئين مان وڏيرو آهيان مان پڇا ڪندو تون وري وڏي ۾ ٽپ ٿو سائين توهان پڇا ڪيو سائين توهان وڏيرو آهيان مان حال احوال وٺندو ڪي تون وري توهان کي متان نه ٻڌائين حال احوال. نه ٻڌائين حال احوال لاهي پادر منهن ۾ هڻان وٺي ڪري. سائين پهريان مشير سان ته حال احوال ڪيون نه. مشير سان ته مان جڏهن ويٺو آهيان ته پوء ته مان مشير سان پنهنجي ذات وڃي بعد ۾ ڳالهايان هتي آيو ته مون سان ڳالهائيندو يا مون جي انسلٽ آهن ٻيو ڇا آهي. ڳالهه ته مشير کي ٻڌائينداسين نه. ڳالهه مشير کي ٻڌائيندو ته فيصلو مان ڪندس نه. مشير به وڏو ماڻهو چڱو مڙس ٿو لڳي ماشاءالله اهڙي ڳالهه ئي ناهي. چڱو مڙس آهي مان کان ته گهٽ آهي نه شان ۾. بهرحال هاڻي توهان اها ٻڌايو اسان کي ڳالهه ته توهان جو ڪيئن اچڻ ٿيو آهي هتي. سائين اسان ان لاء آياسي ريلي آهي اسان جي. وڏيري پوزر خان ڏي ان لاء آياسي اسان. اڇا. اسان سان هلي. اڇا اڇا معنيٰ اها جيڪا ڌارين جي آبادڪاريء خلاف گلشن حديد کان جيڪا پريس ڪلب تائين. اهو ئي آ سائين يس يار واهه واهه وڏو ڀلو ڪم ٿا ڪيو نوجوانو ڏاڍو ڀلو ڪم ٿا ڪيو. تان رئيس پوزر خان ڏي آيا هو ته اسان جي حمايت ڪري اظهار يڪجهتي جي لاء اسان سان گڏ هلي. يار ڏاڍو ڀلو ڪم آ رئيس پوزر خان ان ۾ ته توهان کي اصلي اڳرائي ڪرڻ کپي، اڳواڻي تان ڪيو بس. هاڻ ڳالهه اها آهي، تون ته ائين ڳالهه ڪري ڇڏي وڏيرو تون آن مان تنهنجو منشي آهيان ڄڻو. هاڻ مون کان تون پڇا ڪئي، صلاح ثواب ٿيندا وڏيرا هلڻو آ نه هلڻو آ، مان ڏاڍو ڀلي ڳالهه آ پر تون سربراهي ڪر تون اڳ ۾ ٿي اڳواڻ ٿي وڃ، ڇو مان وڃان؟ نه نه رئيس تهان ته رئيس هو، پوزٽ خان هو، تهان جي لاء عزت آ، اهڙي ڳالهه ناهي، مسئلو اهو آ جو مان تهان جو مشير هان، اسان کي پنهنجا پلاٽ آهن. بس ڇڏ پلاٽن کي تون ڪم جي ڳالهه ڪر پلاٽ آهن پلاٽ آهن. پلاٽ ئي آهن آهن ته بس ٻه ٽي بنگلا بچيا آهن وڃي. سائين سمجهو آياسين ته تهان ڏي ني. ها. ڀاڪر ته هن کي پاتو نه تان وري منهنجو شاني هن کي سمجهو. سر اسان ائين سمجهوسين ته تهان دول وارا هو. اسان دول وارا دول وڄائڻ وارو. لاهي پادر هڻندو مان منهن ۾ آيو آهيان. نه سائين نه نه ڇڏي پوندو پادر ڇڏي پوندو ائين نه ڪيو سائين هاڻي رئيس پوزٽ خان هاڻي تهان کي وڃڻ ته گهرجي ان ۾. پر پهريون شعر پڙهي. پهريان شعر پڙهي ڪري باقاعدي. مان ٺيڪ آ مان پنهنجي ڳالهه توهان کي ٻڌائيندس مان پهريون واقعي اهو ڇوڪري ياد ڏياري ڳالهه مان شعر ضرور پڙهندس. ها. شعر عرض ڪيو آ مين اپني شادي پي نه جائون ميري مرضي مين ڪتب خانه پي گهر بنوائون ميري مرضي هوٽل پي نه کانا کائون ميري مرضي مين ريلي ۾ نه شرڪت ڪرون ميري مرضي ميرا جسم ميري مرضي. ڳالهه اها آهي. اهو ته سائين گووندا جو گانو آ ديوانگ پٽيل ڳايو آ ڀانيان ٿو گووندا جي هڪڙي تون سدائين ڪچون ڪري ويهي هتي اسان جون تون سدائين منهنجي بيعزتي ڪئي آ. سائين تهان جو شعر ته ناهي نه اهو ته سائين انڊيا جو نه جو ناهي ڀلا مان سائين جهڳڙو بعد ۾ پهريون مهرباني ڪري اسان جي مان مان توهان کي اڳواڻي ڪندو اڳواڻي ها باقاعدي هي ڌارين جي آبادڪاري خلاف آ رئيس پوزٽ خان. ڳالهه ٻڌ هلڻ کان مان لک دفعا هلان پهرين ڳالهه اها. هاڻي وچ ۾ مون وٽ فيصلا آيا الاهي، منهنجا ڪجهه پئسا کوٽي پيا، لک ڏيڍ جي ڳالهه هئي، پر مان اهو چڪيون ڀريندو هئان. توهان جو ذاتي مسئلو هيو، ذاتي مسئلو، هي قومي ڪاڄ آ. نه نه مان ڳالهه تي اچان ٿو نه، تون مون کان وڌيڪ سياڻو نه ٿي نه، مان کي سڄي خبر آ. سائين ڌارين جي آبادڪاريء خلاف. مان خلاف آن، مان خلاف آن. ۽ هلندو اتان. مان ان جي ڪري نٿو هلان، هتو مان جيڪڏهن هلندم نه، او گلشن حديد ته ڇا پنهنجي جا مون کي ڀيٽائي آباد تي مون کي پاتڻ سان پائي پنهنجا سنڌي ڪٽيندا. اصل ڇو ڪٽيندا سائين؟ ڇو ڪٽيندا؟ ان جو وجه آهي نه. ڪهڙي؟ ان جو وجه آهي ته منهنجو چهرو ملي ٿو پٺاڻن سان، هو چوي سي افغاني آ، هي چوندا هي افغاني آ، هي مون کي ماري ڏيندا. اڳي هاڻي وچ ۾ به جهيڙا ٻه ٽي ٿيا، چار پنج ماڻهن گٺا ورتا، شابس آ ٻن ٽن سنڌين سڃاتو ته ڀاء هي پوزٽ خان آ، هي اسان جو سنڌي آ، هي به افغاني ناهي. پوء ته سائين توهان کي وڃڻو ئي کپي. پوء ته وڃڻو پوندو توهان کي اتي وڃي ثابت ڪرڻو پوندو ته بابا مان سنڌي آهيان، رئيس پوزٽ خان آهيان، فيصلا ڪندو آهيان. ها عقل اهو ٿي نه، هر تنهنجي انهي ڪردار ۾ مون لک لعنت ٿي، هي ڪاڏي مرين ٿو ماري لوڏا ٿو کائين، هيڏا اسان ڇرڪ ٿو ڪڍين، اڳي هيڏا جهيڙا جهڳڙا لڳايا پيا آهن وري. صوفي جي ٽنگ ڀڳل آهي. ٽنگ ڀڳل آهي ڀائي تون مان تنهنجي ٽنگ ڀڃندو مانء. هڪڙي ڳالهه ٻڌ، اڳ ۾ تون منهنجي مال جو دشمن هئين، منهنجو مال و ملڪيت سڀ تباهه ڪئي، هاڻي جيڪا اها تون ڳالهه ٿو ڪرين مون کي لڳي ٿو تون منهنجي سر جي ڪڍ پيو آن، هتي نڪرين زوري چئي ٿو تون وڃ ته منهنجو جيڪو بنگلو آهي جيڪا ملڪيت ٿوري گهڻي بچي ان تي تون قبضو ڪرين، ائين نه؟ سائين اسان جو توهان سان ساٿ آ. هي ساٿ آ نوجوان توهان سان گڏ وڃڻو پوندو. توهان جي راء ئي ڏسو. رئيس پوزٽ خان متان نه اچي ان ڪري هاڻي ئي هن کي کڻي هلي اتي ويهاريو. مان ڇو هلندس؟ يار چڙيا اٿ، مان نه هلندس. اڙي هلي، ڇڙي چڙيا اٿ، مان نه هلندس. مان ته بهترين ڇڙي.